مرچی ما پوریں ضلع گوادر ءِ اسکولانی ہیڈز، ایجوکیشن افسران ما نشتگیں، وتی تعلیمی بہتری ءِ، وتی تعلیمی مسائلانی سرا و جنجالانی سرا ما مشاورہ کتا و تبادلہ خیال کتا، اے عزم کتا انشاءاللہ ما وتی ضلع گوادر ءَ تعلیمی حوالہ ءَ دیما بریں۔ و ہمے قدر مئے مسائل آں، آ کہ صوبائی حکومت لیول ءَ گاں، انشاءاللہ آیانی دیما ایر کنیں۔ و ضلع حوالہ ءَ انشاءاللہ ما وتش مسائل حل کنیں اور کوشش کنیں کہ انشاءاللہ وتی چکانا، وتی معصومانا شریں کوالٹی ایجوکیشن بدیں، وتی مسائل حل بکنیں، وتی ضلع گوادر ءَ تعلیمی حوالہ ءَ بلوچستان نہ بلکہ پاکستان ءِ یک ہما ضلع انت توکا شمار بکنیں کہ آ تعلیمی حوالہ ءَ است یک بہترین مثالی ایجوکیشن اودا دئیگ بہ بیت۔ مرچی مئے ایجوکیشن ڈپارٹمنٹ ءِ اور ایم پی اے مولانا ہدایت الرحمان ءِ ما دوئینانی کہ استیں کوآرڈینیشن ءَ گوں مرچی ما ایجوکیشنل کانفرنس ءِ انعقاد کتا ڈسٹرکٹ کونسل ہال ءَ۔ پوریں ڈسٹرکٹ ءِ مئے ہیڈ ماسٹر، ہیڈ مسٹریس اور گوادر سول سوسائٹی درست ادا موجود بیتگاں، پرائیویٹ اسکولانی نمائندہ۔ اصل مول و مراد اے بیتا کہ مئے ہما اہل علم و دانش کہ استیں آ یک چھتی ءِ چیرا بننداں اور ہرچی مئے ایجوکیشن ءِ ڈسٹرکٹ ءِ مسئلہ آں آیانا ڈسکس بکناں اور آیانی ممکنہ و قابل حل ہرچی تجویز آں آیانا کہ استیں مارا بدینت۔ مرچی تفصیلی مئے ایجوکیشن ءِ مسئلہ آنی سرا ڈسکشن بیتا، 3، 4 گھنٹہ ءَ ایم پی اے صاحب ءِ موجودگی ءَ ڈسٹرکٹ ءِ پوریں کہ استیں مئے ہیڈ ماسٹر، ہیڈ مسٹریس آں، پرائیویٹ اسکول ایسوسی ایشن آں، سول سوسائٹی ءِ مردماں بہر زرتا اور آیاں وتی قیمتی تجویز مارا داتگاں۔ مقصد ہمے بیتا کہ یک مشاورتی اجلاسے، آئی ءِ توکا مئے مسئلہ آں ما سرپد بہ بیں۔ مسئلہ آں ما سرپد ایں، نی ما اے چاریں کہ آ مسئلہ آنی حل کنگ ءِ واستہ ڈسٹرکٹ ایجوکیشن آفس چی کت کن، ہرچی پالیسی میٹر آں، آیاں مئے ایم پی اے صاحب کہ استیں برزا بارتیں، آ مسئلہ آنی حل کنگ ءِ واستہ کوشش کنتیں۔ اور ایشی ءَ چی علاوہ پدا ما آ ایجوکیشن کانفرنس ءَ چی رند، سی P D, continuous professional development ءِ ما یک اینٹیٹی استیں ایجوکیشن ڈپارٹمنٹ ءِ ہمراہی ءَ کار کنگ ءَ ایں۔ آئی ءِ کہ استیں دفتر ءِ افتتاح ایم پی اے صاحب ءَ کتا۔ سی پی ڈی ٹیچرانی ٹریننگ ءِ سرا کار کنگ ءَ ایں۔ انچو E S P, education support programme, hard component ءِ سرا کار کنگ ءَ ایں۔ اسکولاں ایس ڈی پی داں، اسکولاناں کہ استیں آیانی مرمت کاں، ریپیئر رینوویشن کاں۔ سی پی ڈی کہ استیں پدا ٹیچر ٹریننگ ءِ سرا کار کنتیں۔ تو آئی ءَ ہیڈ کنگ ءَ ایں، ادا چیئر کنگ ءَ ایں سکر صاحب، آ کہ استیں ٹیچر ٹریننگ ءِ سرا کار ایں، بازیں ٹیچرے ٹرین کتا اور آئی ءِ نتیجہ ءَ اسکولانی توکا ٹیچنگ لرننگ ءِ پروسیس بہتر بیتا، آئی ءِ امپیکٹ چکانی وانگ ءِ سرا شر کپتا۔ اور امید کنیں اے ہرچی کہ ما مرچیگیں ایونٹ بیتا اوورآل گوادر ءِ توکا ادا کہ مئے پوریں ڈسٹرکٹ ءِ مردماں بہر زرتا، ایشی ءِ آؤکیں روچاں ایجوکیشن ءِ سرا شریں امپیکٹے کپیتیں اور ہمے مسئلہ کہ پیش کنگ بیتگاں مئے ٹیچرانی اور ٹیچراناں کہ استیں پیش کتگاں، ایشانی حل کنگ ءِ واستہ ایجوکیشن ڈپارٹمنٹ گوں کنسرن کوارٹراں اے مسئلہانی حل کنگ ءِ واستہ کہ استیں جہدے اور کوششے کنتیں۔